مثل معتبر دي ده ختم نبوت تاج میں بسر ده پیغمبر دي ده ختم نبوت تاج میں بسر ده پیغمبر دي خاتم ده انبیاء نبی آخر الزمان دي هم آغا مسلمان دي چه پدی دچا ایمان دي چه دا عقید نولری حغل این شیطان دی چه دا عقید نومنی حغل این شیطان دی پدی قرآن گوادی هم پدی زمن باور دی دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دی دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دی ہر سو کو پنڑے کی دا فتن دا قادیان آمور نارد الجہاد کو پتی مسلمان آمور دا جنگ بدل آمور سے رسالت گٹو یارانو انشاءاللہ دا جنگ بدل آمور سے رسالت گٹو یارانو دا جنگ زمند دوی سر جاری شام و سحر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے ناموس پر رسالت کی لو پمال علم پزاری یہ اثر نا پتلو کی کو اغم سلمان آریو دنار دنامو سی رسالت اغا غازیانیو دنار دنامو سی رسالت اغا غازیانیو یا مرد شہادت یا مرد شہادت او یا جند غازی نرد دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے میدان کے ولا من خلاف دا کفر آئی حاج لاتن دا ہوگ اسلام کرو مزک زندہ بادو ایمان پا ایمان لالرو پا دغت کی خادیو ایمان پا دغت کی خادیو ایمان مپا خاتم ایمان مپا خاتم در رسالت نبی سرور دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے چخکاری پا میدان کی دا زدگ لو جوانان دے داوالا پنامو سے رسالت باند قربان دی سوکس قربان دو تا تیار دی اے اچھ کاری پا میدان کی دازک دیک نو جوانان دی داوالا پنامو سے رسالت باند قربان دی سراج الحق سراج نو پا مالو نو پزان دی سراج الحق سراج نو پا مالو پزاندی دا ختم نبوت دا ختم نبوت پلو قربان یمانو سر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے حد چھے پن بیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر پیغمبر دے